جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنے آں تساں سارے ٹھیک ٹھاک ہوسو۔ تے اج تساں نی خدمت چ اک نویں ویڈیو گھنی تے حاضر آں۔ اج اساں جا رہے آں جی چاچو ہوراں نال مٹور آلی سائیڈ در۔ تے نال نال تساں کی رستے نی وی تھوڑی ویڈیو بنائی دساں۔ کم سی نکا جیا تے اساں آخیا کری چھوڑیے۔ تے انشاءاللہ اج نی ویڈیو تساں کی پسند آسی۔ ملنے آں اگے ویڈیو چ۔ گڈی چ بیٹھے آں تے گڈی نی ٹیپ خراب ہوئی گئی۔ کیا وجہ چاچو جی، کیا آواز ہے؟ کوئی دسو باؤ اس نے بارے سے۔ کوئی سمجھ نہیں آئی کیا بات، چنگی بھلی سی۔ چنگی بھلی سی ہے۔ ٹھیک ہے۔ دے آن کرنے میدان نہیں ہونی پئی۔ ہن گانے کس طرح سناں، پورے راہ اس طرح تے جانا بس۔ جس ٹائم گھروں نکلتا تے اے جناب سپنچاں لائی تے نکلتا تے میں آخیا چلو بیولوں جتیاں کوئی نویاں چائی گھنساں۔ تے ہن نویاں جتیاں گھنیاں تے اس نے بعد جیڑا نا لانے کرنے آں۔ اس پٹرول پاسو جی۔ پٹرول۔ ماشاءاللہ جی، پھری پھری تے اے جتیاں نا جوڑا گھندا۔ چیک کری سکنے۔ او، ہن تے روڈ ہی بلاک ہوئی گئی ہے چاچو جی، کیا کرسو؟ اے ہاں، اے چاچا سائیڈ نال کرے، گڈی کڈساں، سائیڈ نال کرے۔ او ادھر نکلی گئی، میں ادھر آ گیا۔ تے کڈو نا ادھروں، اے کٹو۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، اچھا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ چھکی رکھو، اپنی سائیڈ رکھی تے۔ گڈی چاچو ہور ڈرائیو کری رہے جی۔ اساں نال سائیڈ پر ہوئی تے بیٹھے ہوئے آں۔ رک جانا، رک جانا، رک جانا۔ ماشاءاللہ جی، فریش سویٹس اینڈ بیکر اپر آئے آں۔ کچھ کھانے پینے تے گھننے آں تے نال ہی پار کوئی مقبرہ بنایا انہیں جی، چف چف سرکار، جس کسے دم پوانا تو اتھے اچھے۔ تے چاچو ہوریں کی بھیجیا کہ تساں جاؤ، ماڑے کول تے نہیں لے ہونا گڈی چوں۔ ہاں جی چاچو جی، کیا کیا آندا نے؟ اے ہاں۔ کھولو ذرا کی دسو نا، اے کی کری دا؟ اے سٹنگ دوئی آہی سی نے، بوسٹر کی نہیں آندی نے۔ سٹنگ ہوئی گئی جی، ٹھیک ہے۔ ہور کیا؟ دو اے ہونیاں، باقی اتھے۔ بس چلو، ٹھیک ہے، مہربانی۔ فری چ ہی ہے کچھ ہونا نا۔ ماشاءاللہ جی، چاچو ہوراں سٹنگ تے آپاں کیڑی آندی چاچو جی؟ ٹھیک ہے۔ اچھا، اچھا، ٹھیک ہے، پیو۔ مالٹا۔ تم سے ملنے کو دل کرتا ہے رے بابا، تم سے ملنے کو دل کرتا ہے، تم سے ملنے کو دل کرتا ہے رے بابا، تم سے ملنے کو دل کرتا ہے۔ تم ہی ہو جس پہ دل مرتا ہے، تم ہی ہو جس پہ دل مرتا ہے۔ تم سے ملنے کو دل کرتا ہے رے بابا، تم سے ملنے کو دل کرتا ہے۔ تم ہی ہو جس پہ دل مرتا ہے، تم ہی ہو جس پہ دل مرتا ہے۔ کہ تم سے ملنے کو دل کرتا ہے رے بابا، تم سے ملنے کو دل کرتا ہے۔ ساڑا سفر اتھا تکڑ ای سا جی، تے بس ہن گڈی موڑنی ہے۔ جیڑا کم کرنا سا سنگیاں کی ملنا سا، ملی کندا ہے۔ تے واپسی اتھوں ہی اساں کرنی ہے، اگے زیادہ دور نہیں جانا۔ اے کیڑی جگہ ہے چاچا جی؟ ہیں؟ تھویا۔ تھویا جی۔ تے کچھ جنے لگے ہوئے جی روڈ بنانے نے، سروے کرنے پے۔ ماشاءاللہ اللہ پاک جیڑا نا کامیابی دین نے، تے ہن واپسی ہے۔ جی ناظرین، سین کچھ اس طرح نا سی کہ جانا سی جناب علی میں قاضیاں، ٹھیک ہے، تے اس نے بعد اساں چلے گئے جی چاچو ہوراں نال مٹور آلی سائیڈ در۔ ادھروں واپس آئے اساں کلر، کلر سوں بعد جناب علی لفٹ لبھی ہے جی قاضیاں نی۔ اللہ نیک بندہ سا، اس بھی جناب قاضیاں اچھنا سا۔ تے میں ہن قاضیاں پہنچی ہاں۔ قاضیاں پہنچنے سوں بعد اج نی ویڈیو چاہنے آں کہ اج اتھے ختم کریے، ٹھیک ہے۔ تے جیڑا پھرنا ٹرنا سا پھری کندا۔ امید کرنے آں اج نی ویڈیو تساں پسند آئی۔ چینل سبسکرائب کرے۔ تے اللہ حافظ۔ Hey there. Subscribe to my channel. And also press this bell icon.